ومن أعرض عن ذڪري فإن له معيشة ضنڪا ونحشره يوم القيامة اعميٰ. الله سائين فرمايو جيڪڏهن منهنجي ذڪر کئون، منهنجي نماز کئون، منهنجي قرآن کئون، منهنجي دين کئون منهن موڙيندؤ. پوء 10 لک رپيا مهيني تي ايندء، تڏهن به چوندو ته اسان جهڙو سڃو آهي ئي ڪونه، اسان جي پورت آهي ئي ڪانه. ڪجهه پئسا ڊاڪٽر وٺي ويندا، ڪجهه پئسا پوليس وٺي ويندي، باقي جيڪي پئسا بچا ته اهي ڌاڙيل چٺيون لکندا. ائين ئي هليا ويندا. منهنجي اما فاطمه رضي الله تعالٰي عنها فرمائي ٿي هڪڙي رات تهجد جي نماز پڙهي ڪري اچي مان جنڊ تي ويٺس. هڪڙو ٽويو اٽي جو هيو جنهن ۾ 3.5 ڪلو پون پيا. قرآن مجيد جي سورت ملڪ سورت قلم جي تلاوت ڪري مان اهو هڪڙو ٽويو ان جو پيم. 3.5 مهينا اهو هڪڙو ٽويو اٽي جو پاڻ کاڌوسين، ٻچن کاڌو، مهمانن کاڌو، پر اهو اٽو اوترو ئي پيو هو. سائين قرآن جي برڪت هئي يا نه؟ اڄوڪي دور ۾ اسان پنجين ڏينهن تي ٻوري اٽي جي ختم ٿي ٿي وڃي. توهان چوندو سائين حضرت علي سائين وٽ مهمان ڪونه، اسان وٽ مهمان آهن. اسان وٽ مهمان آهن جو رات جو عشاء جي نماز کان بعد پوري دنيا جا بدمعاش سڀ ٽيليويزن جي شيشي ۾ اسان جي گهر ۾ ويٺا آهن. مسلمانو اهي مهمان ايندا ته پوء برڪت به اها ئي هوندي. قرآن نه هوندو، نماز نه هوندي گهر ۾ پوء گذران تنگ ٿي ويندو. توهان تجربو ڪيو صبح جو فجر جي نماز سڀ گهر جا ڀاتي ننڍا وڏا مرد ۽ عورتون فجر جي نماز پڙهي سورت ياسين جي تلاوت ڪري الله جي رزق جي تلاش ۾ نڪرندؤ ته انشاء الله ڪک به لک ٿي ويندا پر جيڪڏهن قرآن نه هوندو نماز.